وشدلیں گوشداروک و چاروکاں، پہ شما بتلے گوشگا اوں، گوش بدارے۔ اشتر کہ کور ءَ بیت، چراگجاہے دور ءَ بیت۔ بتل ءِ تہا گوشگ بوہگا ایں کہ کوریں اشترے چراگجاہ، چرگ ءِ جاگہ، بزاں کاہ ءِ ورگ ءِ جاگہ دور بیت۔ چیا کہ آ کوریں، آ نزانت، آ نزیکیگ ءَ نہ گندی، پمیشا آئی ءِ واستہ اے ارزانیں کار ہم سک گران بیت۔ اے بتل پہ ہما مردماں گوشگ بیت کہ آ چہ عقل ءَ کوراں، بزاں آ کم عقلیں و نزانتکاریں مردماں و چہ عقل ءَ شپاداں۔ پمیشا آ مدام نقصانانی توکا آں، آ مدام تاوان بار انت، آ مدام جنجالانی و ہڑانی دیمپان انت و آہانی واستہ ارزانی کار ہم سک گران انت۔ ہما کار کہ آئی ءِ توکا نقصانے و ہرابی ءِ ہچ گنجائش نیست، ایشی اگاں بکن انت، اشانی واستہ نقصان بار بیت۔ ہمے کار ءِ توکا ہم نقصانے کیت انت پریشاں و ہمے کار ءِ تہا ہم ہرابی کیت انت۔ اشانی شریں کار ہم ہراب بنت انت۔ ہمے پیمیں بے زانگیں مردمانی واستہ اے بتل گوشگ بیت، اشتر کہ کور بیت، چراگجاہے دور بیت۔